أتاجزون سمارت تحتوسنته ورقي نمنع عبيدوه مسألاتي تقرأ زخون منجز تمسي خاص فرق إيد نايت منجز تزنبرة بتسقنا قوري تخلي بريا خايو سو فرق مكره خايو بريا بحاجة جزء تلعلوس تأكيوس منجز تمليسوس unexpected ما نمنا بتسقنا مرحي expect يجبران الرئيسهم يا وقعتهم سو زي منجز تزيك نخملس بتعمي بزوح واقعي كابج أفرايا سكام عربي هزبي تأكيو منجز تيملس زتدفر هذاك الناس يفتح سنة زدفروا سبات يسددوا جبان زفص ما سوي سدد بجيزيهم محداري لك سو زي منجز تزيك ملس خلو سلام خان تخان فتحان ترجع جزيها حدنت هزبي خا تملس خا أوصير خايو خا أوصير خا تركبوا منجز تخاي أفتي قصير خاتوات قصير خاتركبوا يلن ببوك أو أم زخلو زنو فرق إذن يسأل أيها كاب كل الخوزي خايو ناي بلسقنا إذن يروح يحمسك حكي زي إذ زي تقوى بيسوي أوروبلان لآخر الزعل آخر إذا كله تنقنا نحنا لك مهانا يزال بيولكالو هنا بريتوريا وسينا أيدو تأمزيزنا زفرمنا يوم منجست سلازنا ورنا أيو مش سلاسان حدا سيطان بين على حسير ساعات مالتي جيجنا ولدكو يتفتلو توم دك ايز ولو محمقات منتي لمو حزي تا بوليتيكاوي سلطان نو ايدو اتيو ساعتات كك متكلن حزب تግራይ ወልሚን ካስለ ዝነበርካ ኢኻ ጅግና ኮይንካ ካብ ትግራዋይነት ስነ ልቦና ዝወፃ ካላ መዓልቲ ጅግንነት ካይብቀ ስምረት ማለት ብልጽግና ይበቃ ምንም እንትን ይብሉ ወለዶ ትግራይ ዝባህሩኒ ዘሰምና ብልጽግና ወለዶ نزوم سبات وقابك بحال حدا هصان تግራዋይ حدا منእሰይ تግራዋይ ህይወት ክስእንሉ ህዝቢ ትግራይ ተኮይኑ ክብርኻን ሞገስኻን ንህዝቢ ትግራይ ክብር ተሃሊካ ታይነ ይካው አተመነሰይ ንሳ ፎቶ ወጸል ብልጽግና ምስ መንግስት ትግራይ ኮፍሉ ይዘራራል ተወዲያ خال ዕድል ይብሉን አብል ኢትዮጵያ ፖለቲካዊ ልዕልነት ጸብለልታ ምስኒ ህዝቢ ትግራይ نمنتاي تلكاني بوسان حزب تግራይ مبزحاتيو نا ኢትዮጵያ ህዝብ ይታው ናይ ትግራይ حمام خا نمودعታ ግዜ ክፍታህ ኢና ውሳነ ወሲና ህዝብ ትግራይ ውሳነ ወሲኑ ትሽዑዝ ተመረፀ መንግስትና ኮይና መልስናዩ there is nothing new حدش ነገር የለን حقيقة حزب ግን ተቀበለው ንምንታይ ተሐቅ ተረዲዎም ሶ ህዝብ ትግራይ ንህዝብ ኢትዮጵያ حق ረዲኡ አፍት ቀጠና تفتيرو زلو حدش السلالفة إذا السلالفة سي تسفاز اللو السلالفة مسيلو تسمعوا كوني غديه إذا حسبان سلام تعنا هبلي كبرات خطاتل ميدياويين نلومي أبواناوي بوليتيكا وخونتات تقرأي ملكيتنا مستنتان بوليتيكا تقرأ لاي تسفاي تادسة حبراوز أن يتكلون نايو حبركم ناتنهم تنتان بوليتيكا تقرأ لاي تسفاي تادسة أبزي بستدينا نربعي جزي بحوار قال محتاج تقبر وانا وخونتات سلسلة سرخبخة بشم تخطاتلتي باللبي مسكين يغني لي تانكي يغني لي أنا ون صبوا نبت فلا ما يحطونا كنسجر مو كم تزفلت 27 ميازي 11 شموتنا عم تمرت بيت مخر تقرأي نا بسرعة كم تملسه يذكريو إذا بيت مخر زي تملسه حتى حزب تقرأي أب ملاسن يلون أب مخته حزب تقرأي زي اللي هو مجرواتن أنت عينت السواق جبريت وهاي تصويت جبر اللي خون إذا بيت مخر من بلاسه إذا منجست زي ولو كم يجيروا ينزو هلو مكران سقاينكو مواصو كيلو زخيل كم حدا سيلو مالت هلون وزك على استقراي يسمع كاي دحر تستوست خوين خسنة 20 حدا كنا أدخل لنا مغلا زنبرة دباب تزيو لكار نايت زوي تحقوس عديتات كزارة وخلوها زمدك أنا بحق إجاقانو يومنا ولا زارة عديتات نيرو وشتخا سويل زهونا فنكر زبلكا تقادا لاينت ورك زي مقدال حفرت زي نورلو ساعات شعوز تسمع ان سمعتي حز تسمعين لك منقستنا مستمرسه تأمن نديها دقي سي حاضر منقست زي ولو حزبي منم صقم كفتح يخل
بريتوريا خيدهم منجستنا زفروس سبات نايم عنا سبات حزب تجري أبهلونا قالسو زخلو مكراك بالعخلو نأبي أحمد زخيناتي ترفكا إلى تزاربيو قلبتن جنزبن زين برخو خوب سبيلن حزب تجري كافت خال حزب بمن تايف الليلو زنجرون عبيت سبات حزب تجري نقدميت أبز خدو عنفت كرؤينا أيوم لبامات يوم زبلنا يوم سبات حس يوم كزارونا زرقنا له زمن مالتي منجستنا زفرس له زمن منجستنا فريسهم السلطان كحزو لحزب كما يجيرهم حمس كم زبلوا محفر تاريخ زرقنا له زمن عفتنا ما جمع لازم نفرنا يوم محدار رأي خايت خنقا تمال بروفيسور كنت إياك زارب سمعي بتعمي حزينة بايزوي تمال وزيو تايدي لك التقدايتي متصلع استجمرس لك منجستن ودبن كفلا ليلو مسفلنا أيو حزاوي دينيا عبدي شابا منجستن ودبن زتحاوسوا العادي ولا تودي ولا تمنجستنا أول كسب زخونن أبز عبد زخون كاس عبد تجري منجستن ودبن يفلا ليلك تحسب خلها سرعة كتخل الليل ديك أملك أنا ها تاني مجمريا نزي ودب زفريسخا حزب تجري مرحي زي يقولوا نمجبر تاني مجمريا منجستن ودبن كفلا للوزب أنا شو عيني غير بايزوي أكايدهم كابدي سام استملسوا تايو خمس نور كفي لسلس معه تشو عزنا ورق زي محدار شيء محكي تتخيلوا أدي سابا غيره سامون سان حمص يوم حكي أب سامون وشته كفي لهم زو وقت تسمعنا يرخا سامون سان حمص أبا نبص أتوم مسكت هذا حزب تجري خوينهم يوم محواي كميرو كأون دحر يحتاج نقول زي أم حماي جميرهم مسيوم ودبن جزعان كفل على اللوين الناس لازال عنا أيونا تاخد قبر العلا خايو تحته عندك زعتهم بروفيسور ودبن منجستن أبطعي جزي سلام أبزخون له جزي تككل ودبن منجستن تفعل عليه سرحة كسرح له حقي أنا خاتن دي هنيا حيلك كتبتن خلي سمعت كتفتر بلسق الناس هاوك لأخطو بأبي الخاك تفرس حسبو منجستنا فريسهم لأنا ونكفروسنا زنبرة قالسي تستوست خوين خا غبا اكتكايد تبلف ጌታቸው ረዳ መስድም ጽወያ ነው ሆይኑ አብ እንዳራስ ሆይኑ ዝተዛረው እዛ ጉባ እዚ አትገብራ ክባን ዕጽዋን ተደሪኽን ይልና ሉክ አነ ከዲየ ምስብል ጽግና ሆይነ ክባን ዕጽዋን ጸርጸር ከብለክን ይዲብለናሎ እቲ ተቃል ስራዩ እቲ ጉባ የተካይዱ ትውድብ ከይወጽ ዝግበር ዝነበረ እሳተ እዚ ሃሊና እስኻ መንግስት ይሄሎካ ከም ህዝብ ትፈርስ ይኻ ማለት دار سبو زخلو نسراويتنا تسعري فومس نمرحتنا يشوم ما عتنا قرت غيرو مجرشا زي سراويت زي هزب زك بالتنيلو لوك كاب كور للعل تبهالو بايزو حسوت يسو اتنز توسنا كاب كور للعل زلو زوسن ونوسانه ايناتهم نايولقوم يكونن اب تحت زلو تغادالاي بزمرصوم لبامات هزاون تتغادلت تمالز تفطروا يلكالو اتي غواي زكايده حوحاتنا نفلط خالي حوحات اي نفلطن زول ما تنقلو كافتم عبيتي حدا خلت زخونون حقيزم تقلالا نايت تتغادلاي دمص ياسا كاوكورنا علي زلو كاوكور تحت زلو من تايات دليا خصوصنا تحت تتغادلاي زي حسبو زخفلو زلو واغا غوايز غبري از فلط ديلنا حزب منግስት خامل يسخنيا زي سراوت زي منግስት خا امملاش زخفلو واغا يريكالو تصريفوس نادرغ وتادر تبايلوم زون صاون تقولوا عد زحلو حزبهم زحلو شفاتو زيرو تبايلوم سخلو تشكيمم كن ايو منግስቱም مليشو سوز منግስት زي نخملس بتعامي بزوح واقع يتخافلو سئلنا بزخونه ساعات دب زبلنا يكون تعقيس ناس
أبت أجست وشتي كندي سبسي الناس حزبنا بانك تعزيم أو كبان أسوان خوينو إذا كله واقع تخفيلو ده حرزي I don't know بمتاي كمسجنو كم زخدة يفلتنا زي زبزي حدا بوز تزارو وزيروا تستوستيها السخات كبتنهم يرخ أخات حسب زلها نحنا جن إتاخونا تات مستفترات أو حموش تدير أو شت حدا إنا نقول بحدا إنا كبدي لهم نايزوم أبو زيروا آيات تفسيما حزب تجري كم أوشتو زنبرة دليت بوها تجأني أو كم زلو منجست كم زدليو منجست زي هاليو كم زبلع تجز يوم محدار مكالات أفو موتو مخانو مكرو زي حسر كي هنا مكرو زي النوع مخانو كابج أفرايا سكام عربي هزبي تأكيو منجست يملس هذا قارسي حوات السابينا سلاز دليت منجست زخونة المغنات لنا هزب إيو منجست سلاز يولي تولعن لهم وقلناهم فلوي حزبك نور خلنا خا ناي منجس راحتنيوس من اسيس ناي يونيفرسيتي ممروس ناي هاي سكول ممروس كله يتزاتيل حزب زلك حزبي وسينو منجستو كملس خلو تاي كرب حدلو يو تاي افتن زحلفا 3 عامات 6 ورحن تايتا مايروز هزوزي بجت كافيدرال مسلو دي مسن ايفلتيكو تفلت ريها خندي قرشي مسو نفلت ريها فلتن ستتانا زدلو يسب هانغي قبرها زدلو يساعد حزبي ينق فتح يسنا ديتا زترفرا دكنسيو فتح يسنا زدفرو سبات يسددو جبان زفصم سو يسدد بجيزيوم محدار يلكلو purposely ህዝብ ትግራይ ሰላሙ ክስእንሞ ከም ማሕደር ስለ ዘይከኣልኩ ፌደራል እተወለይሉ ጻውዒት ንኸቅርብ ኣብ ተሓሚስ ህዝብ ትግራይ ቁጽር ሓደ መራሒ ትግዜዮም محدار እዩ ፌደራል መንግስት እኮ ብልጽግና ማዓት ገንዘብ እኮ ይዘፍስስ ሰላምና ክዝረግ ሃንገ ክበዝሕ ፍትሒ ክንስእን ጸርጸር ክንብልሞ መራሕትና ክንጸልእ دحر سبرسنا كنبال عمل نزي عبي إجام زنورو تجزيهم إزي يفلت هزبي سلاموف سنة من محدار كسان مرس كي يركب purposely تسارح له بجزيهم من محدار هزبي أركبل دحرها ناي أورمو بالسجنة زوم هوديد بالسجنة هزبي تجراي نتي PLF زسألو نحوات زسألو زخني هم ممارس كنت قبل لنا زسألو كو يسأل إيش لزبله سلازي بركا يكون بسرو مس بيرصقنا نحوات كان نصاصر ግን ዝደለይ ይመስለናል ህዝብ ትግራይ እሱም ለይትን ቀጥርን ይሰራሉ ንጊዜው محدار نحجزنا بتننبلهم ኣብ ቅድሚዮም እኮ ይምዛረው ኣፍቶም ንሕና ጊዜው محدار الناس استقبلنا يوم ناتنا سبات أو قدم يمززرا دحاري تقاموا لهم تاسهم زحاسوا بمول تابزي أغيرهم سراويت نخلتك مكال تودم نخلتك مغيلو زيو نايو على سراويت تحدو ودب يزبل زيو نايو على حيزو كنوادا بدل بغيرو تجزيهم محدار سريحي ازي خاز هزبي يفلت ازي جزيهم محدار زي كابتانا خاص خلبي كم زيدهن ህዝብ ትግራይ ይፈልጥ ሰው ህዝብ ትግራይ መንግስተይ ተመሊሰ ጸገም ተሃልዩ بتوكل تبيله ጸገመይ ክዛረብየ ተረዲሃን ጸገመይ ክፈትሕየ ዝሕተት አካል ስለዘሎ ዝሓተሉ ዕድል እንየኒ ካውሃ እቲ ዝሕመስ ዘሎ ጸጥታይ ስርዓት ክሕዝዩ ፍትሒ ክነግስ እዩ እቲ ኣብ መንግስቲ ዘሎ መንግስታዊ ግልጋሎት እቲ ናይ ሰናይ ምምሕዳር ጸገም ብሙሉ መንግስቲ ሃልዩ ታሕቶ ይሃስኻ ቤት ምክሪ ካሕትት እዩ ኣብ ሰናይ ምምሕዳርኩም ኣብዚ ጸገም ነይኩም ክብል እዩ ኣብ ግዜ ምምሕዳር ኣበይ ኸይድካ ትረኽቦም ሓደ ቢሮኦም ዘይውዕሉ ዋላ ተቀደም ዝነበረው ቢሮ ኣይነበሮን
እዚሁ ነቢሮ ይወል አየናይ ስራሕ ይሰርሑት ጊዜያዊ ምሕዳር በበይ አቲኻኸ ፀገምካ ትዛረብ ጊዜያዊ ምሕዳር ከይገምገመ ብቃጣን ወረቀት ይባረካ ስርዓት የብሉን ናወሩ ብላታት ማለት እዩ ናይ ስድታት ማለት እዩ ጊዜያዊ ምሕዳር ብስርዓትን ብሕግን እስኻ መሰልካ ተሓተሉ መስርሕ እውን የብሉን ተስታውስቶ ኮይንካ ካውንስል ኢሎ መጣይሾም ሓቀይ ህዝቢ ትግራይ ዘይመረጾ ብውልቀ ውቃብኦም ንጻድቃንን ጌታቸውን ዝኣከብዎም ሰባት እዮም ነይሩ እዚ ንህዝቢ ትግራይ ዘለዎም ጫፍ ዝረገጸ ንዕቐት እዩ ዘርኢ እስኻ ዘይመረጽካንስ ኣነ ከመይ ጌርካ ኣነሽ ክብል ዘይመረጽካኒ ኣብ ቅድሚኻ ጠጠው ኢሎ ከውግእ ዋይፈልጠካን ኮተይልካንኻ መሕፈር ኮይኑ ፀግዒ ናይ ንዕቐቶም እሱ እዮም ገይሩ እዚ ይፈልጥ እዩ ህዝቢ ዝኮ ከምዚ ዓይነት ቀልዲን ባጫን ጠጠው ክብል ኣለዎ ማንም ስልጣን ደላይ ድሕሪ ሕዝብ ርእሰይ ኣብ ልዕለይ ክቅልደለይ ኣይደልን ኢሉ እዩ መንግስቱ መሪሱ እዚ መንግስቲ እዚ ክምለስ ከሎ ከምታ ዝበልኩካ ሰላምኻን ፀጥታኻን ፍትሓን ትረጋገጽ ኢኻ ሓድነት ህዝቢኻ ትምልስ ኢኻ ኣጀንዳ ህዝቢ እዩ ዝውስን ህዝቢ እዩ ትረዲኻን እዚ ህዝቢ እዚ መልክዕ ዘለዎ ካብ ላዕሊ እስካብ ታሕትስ ስርዓት ብዘለዎ መንገዲ ሓደ ዓይነት ዘረባ ኢኻ ትዛረብ ብውቃብኡ ዝውስን ብውቃብኡ ዝዛረብ ሰብ የለውን ከምቲ ኣብ ጊዜያዊ ምሕዳር ዝነበረ የለን ዝረብሓ ኣለዎ እቲ ካሊእ መኸተና ክጠናኸር ይገብር ቤት ምኽሪ ተወሲኑ ብተዋረድ እስካብ ታሕቲ ክመጽእ ድሓር እተን ልዕሊ ኩሉ ማለት እዩ ዓንዲ ሕቆ ቃልስና ዝኾነ ኣዴታትና ናብ ንቡር ክምለሳ እዩ ዝፀርፈን ዘባጭወለን ሰብ ስርዓት ክሕዝ ኢሉ ይሓስብ ኣብ ቃልሲ ህዝቢ ትግራይ ማይ ዝሰድድ ኣንጻር ቃልሲ ህዝቢ ትግራይ ዝንቀሳቀስ ዝኾነ ይኹን ሰብ ስርዓት ክትሕዝ ይገብር እዩ ነዚ ስርዓት ክትሕዝ ኢሉ ይሓስብ ስለዚ ብኣጠቃላሊ ክትርኢ ከለኻ ውክልና ናይ ህዝቢ ስለ ዘለዎ እቲ ቤት ምኽሪ እውን እቶም ፕሬዚደንት ዝሃቦም ናገዛዕዮን እዩ ምስ ምንታይ ተተሓዘ ምስ ዘንሕዝ ዝብለካ ዘለኹ ምስ ሰናይ ምሕዳርና ምስ ፀጥታና ትረዲኻን ምስ መኸተና ምስ ሓድነት ህዝቢ ትግራይ ምስ ኩሉ ተተሓይዙ ቆፂርካ ሂብካ ቆፂርካ ትርከቦ መንግስትኻ ኣፍቲ ቆፂርካ ትቦ ቆፂርካ ትርከቦ የለን ብብውቃብኦም ዝኸዱ ዝነበሩ እዮም እዚ ናይ ውልቀ ሰባት ከምዛ ብልፅግና ትሪኣኒ ሓቀይ በዓሉ ይሾመካ ደስተ ዘይልካዮ ኣብ ሰለስተ መስመር ገይርዎ ይባል ኣብኣ ኸማ እያ ኮፒ ፔስት ናይ ብልፅግና እያ ኣብዚኣ ትስራሕ ነይራ እዚ ከዓ ምስ ስነ ልቦናን ባህርን ህዝቢ ትግራይ ብተኣምረ ይኸድን እዚ ህዝቢ እዚ ብሓደ ግዜ ተላዒሉስ ተኣኪቡስ መንግስቱ መሊሱስ አንኤክስፔክትድ ማንም ናይ ብልፅግና መራሒ ኤክስፔክት ይገበራል ርእሶም ያውቃያቶም እዚ መንግስቲ ክትምልሶ ከለካ ፀላእትካ ይፈርሑኻ ፀላእትካ ክልተ ሰለስተ ግዜ ክሓስቡ ኢኻ ትገብሮ መንግስቲ ሃሊካ ድሓር ከዓ ፍርቂ ኢድ ናይ ፀላኢኻ ካብ ክልል ከውፂኻ እዩ ናይ ብልፅግና ኢድ ነይሩ ይሕምሰካ ሓቀይ እዚ ኢድ እዚ ተቆሪፁ እዩ ሕዚ ኣብ ክልተ ቤተክርስትያን ዘቐድስ የለን ኣብ ክልተ ቤተክርስትያን ዘቐድስ ቤተክርስትያን ሓንቲ እያ ኣብ ክልተ ቤተክርስትያን ትቐድስ እያ ኣብ ፕሮቴስታንትን ኣብ ኦርቶዶክስን ተቐድስ ኣይተቐድስን እኮ ሓደ ኢኻ ትመርፅ ስለዚ ኣብዚኣ ትግራዋይ ዝኾነ መንግስቲ እዩ ስለዚ ረብሕኡ ትግራዋይ ዝኾነ መንግስቲ ምፅኢኻስ ፍርቂ ኢድ ናይቲ መንግስቲ ዝነበረ ብልፅግና ቆሪፅኻ ደብርኢኻ እዩ ኢኻ ፍርቂ መከራኻ ኢኻ ደብሪኻ እናኣተወ ሕምስ ሰላምካ ዝኽልአካ ዝነበረ እቲ ኢድ ቆሪፅኻ ደብሪኻ እዩ እዚ እውን ናብ ባዕሉ ረብሓ رأيي عنده دحر دكتور دبرصيون ممصو እተን ዝወፃ ዘለዋ መግለጽታት ትርኢ ለኻ ትረተን ፖይንተን ኣብ ሕማም ህዝቢ ትግራይ ህዝበይ ተመለሰን መረበተይ ተመለሰን ምዕራብ ትግራይን ሱዳንን ዘሎ ተፈና ትግራዋይ ይሳቀሉ ዓለም ሓደ ነገር ግበር ይናበል እዩ ጀሚሩኒ እቲ ጊዜያዊ ምሕዳር ግን እዚ ጉዳይ ይነበረን
صبو نابت خالي حتى ناكن سجرمو كم تزفلت سنسرعات نملاس بيت مخري أبو سادل تلوان إلون تمالي بريزيدنت تجراي دكتور دبرتسيان جبر ميكائيل علاو سرع سرعهم كابين أكيبا ومسجمر اللوان فيدرال منقسين فاريت وجنا بمقالة 5 سنة داي في اللات إمو إذا ما حزب المرعد كم زخنا بزحت ناتنتن يركبمو نفرت سرير خا كتما ما هو أخن نتبيت مغرب متنقاف كفت ريل خا ناي نفرت وجنا بكتما مقالة مسدادو انتاي ترجم هلوا وإذا ما انتاي ملاخت مالك عليه خون إذا منقست زي نهزب كبر زي بقولوا منقستي تفطروا مال توم كافتجرايز هو جودي فتشان هيبلس جناون كم يوم نهزب كبر يقولوا إذا عنده زرقة بمرو زجورو وزنورو نهزب كبر سلزي يقولوا هندي زي أدخل فقر يبلك الله أنا سويل أت نورمال كونديشن أبي كفوب بالخمالتي اسكي سبات جم تتولو نيتو ما بتقرأ يزلوا عاوي كبرن يوم كافتو دي سواك زلوا ماهيش كارت جميرها بارات هونكا ما نميزنا بكا ما نم نعلم وردتين هذاتهم زم سوازي زي سبزي زي أكل خاخلو بيزو نابينو يكون أنا زعمن توم كارت تقرأ يزخلو شافنا هيك حدث زخون سبات نهزب تقرأ زلهم كان يكرر نقرأ كادري هزب تقرأ ريم ويوم كابل لما تأجف سكام معرب تفناقل تكيترو هزب يوسين حكي نزيز زلهم نعقد اي زريكا ازي ناتو راح يكون ناتو مون مخري شو هزباوي بحر هزباوي قلنا نهزب كبر زي يقولوا منقستي خمسة عينات نقر كجبر يخلي أنا زي حفرنا نقول السما فتي هوينو خوينات دليتن حنايا ناي أهوديت بلسقنا أمر على حزخونا سب وزي بتلفزيون كزارب سمع حد فل عبر بلا كزارب ولا خاي ها يلن قرما بلو كزارب ولا خاي توم بدحري زلو مالتي توم تقراي كتقف مش أبي الناس ما خرجوا علو بتاريخ يكر زين بلوم زنح نحتهم سبات مالتي زوم نايهوديت بلصقنا بدحريت خوين زوم عبيت مالتي السما يتزارون ناتنا خورا خورغن رأيهم سويلخ لك بيت مخري تاكيو منغستنا مستملسه سامورا وصيو حزينه I don't know تايل لمن يكمكر سامورا وصيو ايتردنا مخارج سانه مخارج يهون أبي فلتون نسبة تجري سامورا كوينات تجميرة سلكا كابل لما تأي أحرفون ألا ما عندنا لنا كجمر خناتنا قرصنا أخاي ملكتك كديهون أنا كم حدا تجري كافتهم زخبرهم زحبنا لهم أفتنا 10 شوعات عمت برتا وقرصي جاكانوا إلى سمهم كل علوم كابز دلي حدا يغنيرها أفت زقمتنا كابوتها يلغان توارير خاص لزلها أبلسقنا هون كحسب بقدم أين غيرك هو حاتن بلسقنا كنس أصرن كله غانين ملأكن يمدي لك أغان أنت بزعوا ملأخت كوغو أيهول كوغو تهدى اليوم ناي بلسقنا سبات نديو بزعوا بلسقنا نديو أشو أنت هوينهم لبتها اللياتهم دفرتها الليا حزبنا قتل زوع السرعات شيء مو بومكويني بروفيسور كندياون مكتنا إبراهيم نجاكوي تعمي زحفركو مكتنا إبراهيم نجا ناي بلصقنا سبيو مالتي حكي وبزعبا بلصقنا هندوقع هو هذه ملكتك تاي ملكتك بزعبا هو تسخك توقع بلصقنا دي شيء مكاب زعبا بلصقنا خوقع بزعبا تبلع حسب بارتي خوقع بزعبا عديتات تجراي زدفره سد بارتي منقسن بزعوا اوقع لبتها لياتك عد حمس مسازوز عاب محرك للأديتات النقطة الزوجل نا تجراي هزبي ندادي مهيا زخول تعرفوس أو IDP أديتاتنا يموت هالوا زق أترزلوا تسخز أتخلوا بارتيو بسقنا بارتي بزعون دوجا بزعوا حوا تبي من الكتك بتكريسيان خاكو خالي أما تخبى بتكريسيان أتخاتوجا مو تباهلها بتعمي زحفر
بتعمي محفري اتيوم كي تزارو زومناتنا كيريا وصيات وقع الساق زهير مالت دعاك قبر لاز قب عندي تستوستو هينخا مسداد دستا زخون انترفيو نيروا ني بيت فردس تصوع كتمسكر مالتي هو حتى شباري يجزع على مسكر تبايلا دحر بيت فرد تطويلا نبو سبحاتون توم كابزي ازو سدوم بصوتو نيرو او قدميهم انا بزعوازي كان ارمني غبنيا حما مرحاكم منغستهم اي مسكرن السوق خصص خلو او العلي بصوتي يمسكرن اسو ممتخسيسو مسا مسكر خوينا تصوع او العلي بصوتي اي مسكرن حزبي حليفه ايهبن منغستهم خصص خلو كن صوعون كمسكريه إلى إيه تزاري وشعو أبوي سعد جيجنا زاو عرو إلني بقرآن نون حزب خان بصوت كان حليف كامهاب حرام نوري حاتياتيو دار حز تتسوي نهزبين ندق إنكبل يتسوي تاريخ يسرح له إلى تزاري بانير حز زي شفرو بسبقنا حز تزاري وزلها هذه كونسيستنس زي بلو تمالي عمتكلو زنبره لما هاري متكل ترخوسو اي ربحن انا سبز عقن بوين نايب علي ناخذ عقنا كب متكل كاي بعلامه خاي عمتكل جيغا كوني خليكو عمتكل كان بعلامه خان شيتت زي تبلتونكا نجرات بمخنيات تامن تكونكا منم صقمي كيريا علماز زاناي منقر ترانسبورت دينا كونستراكشن خليت انه علماز بروفيسور كندا يجيتاچو كيريا سامورا كلهم يموصيهم كتاشكر خلها همزي ترديان كتاشكر خلها بقى بتግራይ ዝተገበረ ነገር መሕመም እዩ ማለት እዩ ንሕና ልክኢና ማለት እዩ ህዝቢ ትግራይ ልክኢ እዚአን ወጽኤን ዘን ታይዝ በሃል ጎዲፈቻ ወጽኤን ናይ ብልጽግና ጎዲፈቻ ንህዝቢ ትግራይ ከመኽራ ይኽላል መጀመሪያ ንማዕለን ይከራ ወጽኤ ኻና ወንጀሪኖ ስምጥፋ ማለት ናይ ሰብ ስምን ምጥፋ እኮ ደንቆሮ ምዃን ይኽሉ ሓቀዶ መምሃረ የለከ ዝነበረን ዘይነበረን ኣብ ብልጽግና ኮይንካ ትማል ዝነበርካሉ ውድብን ህዝብን ስም ከተጥፍእ تحشكيرك نخبد خان السلطانن نسامورا نهافتهم نجنزبهم نسعد كأن نجنزبهم حزب تجري أتحزهم مالك حزب زي لك أكثر خلوا سمكم مخروج يهولون حزب تجري نزوم أزلوا ثلاثة جزيت أفطيفوا كسرهم يخري ببوليتيكا تقادي للخ إن حزب تجري تطويل خ تقادي للخ كتولي تخلن سوي تقاديلو سوي تجينا سوي تتجارى لاي خلت سلست دقيقو قبيلو زي ما هنم كيتشواتو لكو كله دلو يخدا نابرهم نقات مال هداسة قدب كسرح يقولون يلو هموش تميتي $1,000 كاغبس تقبله شديش تنات بشمون $1,000,000 دياسبوران هداسة قدب زواج هو بيت فرد خاسيسو زملا سكوي مجلس نازل سمك تلقين خاص نماني خاص زار نمان دوي حريفها بينا يمرر خا بزعبه حوات بروفيسور كنت يقوق يخلن حوات مالت متكلي انا بزعبه ورقسو يكون هذا وقع زلو اب حزبا وغن قزل يو من مارتا دي ترغو صقم حزب خان درزي تفته نمحشكاركم مار يدلن تسفايت ادس تماير زي حشكرته خوينا حزب تግራይ ቺዲ ይብለኒ أو تحشكر سلازي إذا كل أيرز اللي خزلوك زعز برزلو السوم كوي زارولو ده حر أفتناتهم زروات أير تمزح نزز بكشبرو مالتي وكاوز اللي علي فلت كوي زز معاتنا قري فلتين إرقص أني هاي نزل نقرأ كاجن من قصنا من ملاسنا لكعيو
زرفت فت يبيلوا منجست خاك تمسخر لخا أوروبلان كي ترفزوا سبيل أوروبلان كو وديو مسيا تستوصلوا دم دبلومات دي أجزاء حيزان هيرا خلتك زي رأسهم عارفة تجاجينا أنا أكنو كعمو مسعلم كنسة لا ديم دري مناني كده يجيكونوا إزاي تي أمس كرت نايزي أدم كنسة أخلنا كنو كعمو دبلومات توقعهم بالشبرتي كم تكريات ولا مالت شو أوروبلان لآخر الزعل آخر إذا كله كنقنا نحنا لك مخالنا يزعل بيقولك الله بزي لك أكوتش أني أمي فلتي أبزا سمون زيا من قصنا مملاس مسجمرنا اتدباون درأيو كلهم إثيوبيان يتحققون فرصات مالته فور انفورميشن كلهم عبد الجزر لو ميديا كلهم يكتاتلني كم حزبت كاب حزب تግራይ ተማሩ ተባይሉ ሁሉም አፍ ክልል ሁሉኻ ክልል ዘለኻ ካብ حزب ትግራይ ተማሩ ባርነት ጽየፍ ህዝብ ማለት ጅግና ህዝብ እዚ ምልስ ባሪያ ከመሆሩ ግን ይኸለን ያዚ ባሪያ ከጠንቅቆ ይኸለን ተረዲያን ሶዘን ተአየር ምምጻ ተግዛዕ ምዛዕ ዘንደርጓዕጓዕ ብሙላን ናይቶም ላትና ካብ ዝኸዱ ጭንቂ ዝተመልኦ ምኽሪ ድሓር ሱን ተስፋ ይገብር ያው ማለት መንግስት ሆይን ሀክት መረኽ ለኻስ ብዝልክ አንዛር አይትሆኒ ህዝቡ ይኻዩ ሀቅ ናህዝቡ ድሌት መሆኑ ተተረዲካ አትሊስት ርግዕ ክትብል ይዝግባ እሱ ግን አየር ይልኽ ግዛዕ ይገብር ምንም ዘምጾ ነገር የለ ምንም ዘምጾ ነገር ተስፋ ስለዝቆረጸ እዩ እዚ ሁሉ ሰራዊት ተጸግዕና ይሩ ሐቂ ተሳውስዶ በቆቦ እዚ ሁሉ ከጸግዕ ከሎ ስለዚህ ይኻለኮ እዩ ተዝኸልኩም ጀመሮ በቃ ስለዚህ ንሕና ሰላም ንደልተ ኮይና ንኹይናት ተዳለው እንዲዝብል እዚ ሳይንስ እዚና ንክተለና ኢለ ዝሓስብ ንኹይናት ተዳሊኻ ጸላኢኻ ብሩሕ ይፈርሐካ ስለዚህ ፎቲዮም ከመስለካ ቁመናና በደንብ ፈሪጦም ወይ ድሓርት ዓብይነኻ እቲ ጽምዶ ርእሶ መዚርዎም አመንጎ ህዝብ ትግራይን ህዝብ ኤርትራን ዘሎ ጽምዶ አመንጎ ህዝብ አምሓራን ህዝብ ትግራይን ዘሎ አመንጎ ህዝብ አፋርን ህዝብ ትግራይን ዘሎ አመንጎ ህዝብ ሱዳንን ህዝብ ትግራይን ዘሎ ጽምዶ ሁሉን ርእሰን ክዘረን ይገይሩን ኩለን ተንዝበልኩካ ናይ ብልጽግና ጎዲፈቻ ሁሉን ወጽን ዝትፋዘልዋ ደንጊጸን ካፍቱ ዝሓሰብዎ ወጻዩ ታደሰ ወረዳ ብዛ ሓደ ነገር ክፈጥሪሞ ክባሉ እዮም ይተሓሲቡ ነይሩ ግን ውሕልል ብዝኾነ መንገዲ ሁላ ስርዓት ሓልያ ማለት እዩ መንግስቲ ከምሰምፀኻ ንኻለስ ኢንካዩ በቃ ስለዚህ እግርግር እዩ ፍርሕ እዩ ጭንቅ እዩ ድሕሪ ሕዚ በቃ ዞም ሰባት እዚኦም ይንብርኹ ኩለይን መንግስቶም ተመሊሶም በተኣምረ ይኽእሎምን አንሕና ፕሪቶሪያ ወሲና አይዱ ጠምዚዝና ዘፈረምናዮ መንግስት ስለዝነበረና እዩ መኸተና ስጡም ስለዝነበረ እዩ ትግዚያው ምሕዳር ግን በቲንና ይኸይዱ ድሕሪ ሕዚ ንኸይንብተን ኢና መንግስትና ምፂና ድሕሪ ሕዚ ይንብተንን ጠራዕራዕና በለው ኢሉ ክሓድር ይኸዱ ድላዩ ህዝቢ ትግራይ ግን ኣብ መስመር እዩ ህዝቢ ትግራይ ይድሕንሉ ፀገሙ ይፈትሕሉ ይስሩሕ ይሰርሕሉ ዝወረጃ ህዝብ እዚ እዚ ኩሉ መከራ ተሸኪሙ ማለት ስለዚህ ናይዚ ህዝብ እዚ አካል ምዃን ሕዘ ይከኣለን ይሁዳ ንእግዚአብሔር ንኢየሱስ ምስ ሸጦ ድሕሪ ምስ ኢየሱስ ኣይተረኸበ ይሁዳ ጠራዕራዕ በለ ብሚድያ ወፂሉ እሱ ጀት ላእኹ በለ ግዛዕ በለ መራሕቲ ርግዕ እዮም ኢሉ برتا زمزت جتي توقع دي توقع نسو انتم ناي ميليتري سبات قدفو مويا يسلزي يكون قنت تعقستي صبوي حزب قبو تري الغاتا يقبرلو مدافع توكسو قلت هزاون تقول عواتي بقى السنة يبعلو خالي علامة سلزلوي زيرو قن اتن ايرات ملأخ كدنجز كفرارح
ኣጋጣሚ ከዓ ተተጋጊና ንዓለም ከቃልዕ እዚ ኩሉ ምኽርኻ መን ከም ዝረገሞም ብግልጽ ዘይተረድአና ካብ ትግራይ ኸይዶም ኣብ ኣዲስ አበባ እዚ ኩሉ ጭካነ ንህዝቢ ትግራይ እሞማ ተፊእዎም ህዝቢ ትግራይ እኮ ተፊእዎም ኸይዶም ካልእ ሰብ እኮ ተፍኦም ካብ ሽረ ዝጀመረት ምጥፋእ ኣዲስ አበባ በፂሓቶም ጽቡቕ ተዝሰርሑ ህዝቢ ዝኮ ሰማይ እኮ ይሰቒልዎም ነይሩ ሓቀይ ስሞም ሰማይ ሰቒሉ ተስፋ ገይሩሎም ኩልና ማለት ድሓር ግን ማይንም ኣይገይሮም ብከባቢ ክብትንዎ ግዛዕ ፈቲኖም ድሓር ሱ ዋጋ እዩ ሕዚ ከዓ እሰን ከይመጽኦ መንግስቱ መሊሱ ሕዚ ድላይኹም ጠራዕራዕ ክትብሉ ትኽእሉ እዮም ህዝቢ ትግራይ ስሩሕ እዩ ዝሰርሕ ዘሎ ልክዕ እዩ ከዓ ስሩሑ ኢለ ዝሓስብ ኣነ ተን ዓብዪ ዝልእኸን ዘሎ ኣየራት ግዛዕ ምዝዓት ኣነ ልክዕ ኢለ ይወስዲ እዚ ዕብዳን እዚ ዓዲ ናበይ ይወስዳ ከም ዘሎ ይፍለጥ እዩ ሶ as much as possible ማለት ዝመኽርዎ ሰባት ተሃልዮም እውን ካልኣይ ጌጋ ከይትጋገ ግደፍ እዩ ዝበሃል ዋላ ሕወሓት መግለፂ ከውፅእ ከሎ መጀመርያ ንሰላም ኢና ንህብ ብሰላማዊ መንገዲ እቲ ፖለቲካዊ ዘተ ክጅመረሉ ናይ ህዝቢ ትግራይ ሕቶ ክምለሰልዎ እዩ ኩናት ዝበለ ሓደ ሰብ ኢለና ትግራይ እቶም ዝብለካ ዘለኹ ተጋሩ እናወፁ ብልጽግና ተጋሩ እናወፁ ዝዛረብዎ ዘለዉ ኩናት ንህዝቢ ትግራይ የድልዮን ኖ መን ኢሉ ህዝብኹም መንግስትኹም ንምንታይ መለስኩም ኢሉ ጀት ዝልእኽ ዘሎ እሱ እኮ እዩ ብቆቦ ዝትኩስ ዘሎ እሱ እዩ ስለዚ ህዝቢ ትግራይ ስርሑ ስለ ዝሰርሐ እዩ ናይ ጭንቀት እዩ ህዝቢ ትግራይ ከፍርሖ እየ ራዕዲ ክሰድድ እሶም ኩሎም ትሰምዖም ትኾንካ ቴክኖሎጂ እኒኦ እኮ ኣይኽእሉናን እኮ ንዓብየ ይኽእልዎን እዩ ለካ ሳሞራ መፅኡ ድሓር ይሓፍር ኣነ 17 ዓመት ስለ ዝተጋደለ እሱ ጥራሕ ድዩ ጅግና ዝወለዶ ብሓያል ምስ 31 ሰይጣን በይኑ ኣብ ሓፂር ሰዓት ማለት እዩ ጅግና ወለዶ እኮ እዩ ተፈጢሩ ደብረ ብርሃን ክንበፅሕ ከለና ሳሙራ እኮ ምሳና ይነበርካ እንታይ ትፈልጥ ኢኻ ስኻ ስለዚ ናይ ህዝቢ ትግራይ ጅግንነትን ክብርን ከዋርድ ይፈቲኑ ምእንቲ ክንፈርሕ ማለት ወፂኹም ሰሙ ኢልኩም ተዛረቡ ኢልዎም ንሕና ኣብ መስመርናን ኣብ ትክክለኛ ዓላማና ስካብ ዝኾነ ማለት እዩ ሶ ህዝቢ ትግራይ ስሩሕ ይሰርሕ ኣሎ እሱ እውን ስሩሕ ይሰርሕ ኣሎ ኤንወይ ግን እሱ ኢልካ ከም ሓደ ሰላም ዝደሊ ሰብ እታ ፕሪቶርያ ኣፍሪስዋ ይበዓሉ ማንም ዘፍረሰ ሰብ የለን እዚ ተዓጊስና መዓት ነገርና ሲእና ኢና ሕዚ እውን ዘን ኣየር ትልእኸን ዘለኻ ማለት ዕብዳንኻ ሲኣኽለካ ምንም ስለ ዘይጠቅም ማለት ህዝቢ ትግራይ ግን መሰሉ እዩ ገይሩ እቶም ደቀይ ዝበሎም ሕማቃት መንጢሎሞ ሕዚ እታ ፖለቲካዊ ስልጣኑ ናብ ኢዱ እትዩ ሰኣታ ትክክል እዚኣ ከዓ መሰሉ እያ ማንም ከልክሎ ይኽእልን ሶ ህዝቢ ትግራይ መሰሉ እዩ ገይሩ ዕረፍ ተኽኢልካ ካብ ህዝቢ ትግራይ ተምሃር ካብ ትግራይ ወፃእ ዘሎ ህዝቢ ከምዛ ኣብዛ ትግራይ ህዝቢ ትግራይ ትሪኣ ዘለኻ መሰል የብሉን ዝሁል ባርያ እዩ ትዝቃለስ ቃለሰሉ ዓፉ ዝኸፍት የለን ኢንክሉዲንግ ቶም ናትና ኣብኡ ዝኸዱ ሓሳቦም ክዛረቡ ይኽእሉን እሱ ዝለኣኾም ጥራሕ እሱ ዝበሎም ጥራሕ እዮም ኣፍታ ሚድያ እውን መፂኦም ዝዛረቡ ኣፍታ ህይወቱ ውልቀ ህይወቶም እውን ከውግዑ ይኽእሉን ኣብዚ ግን ኣነ ንስኻን ድላይና እንዲና ንገብር መራሕትና ታይላምና እንዲና ንባል ህዝቢ ከዓ መንግስቲ እየ ዝደሊ ኮይሉ ኣቃለቀ ከምዚኣ ዝበለት ቤስ ተሞክሮ ኣብ እንዳ ብልፅግና ይህላን ተኽኢልካ እዚኣ ፅብቕቲ እያ እሞ ተጠቐመላ ኣፍቲ እዚ ዓዲ እዚኣ ሰላም ክትኮን ተደሊኻ ካብ ወፃእቲ ካሊእ ዓገር ገር ኢትስ ታይም ኦቨር ክቡራት ተኸታተልቲ ሚድያ ወይን ኣብ እዋናዊ ፖለቲካዊ ኩነታት ተመልኪትና ምስ ተጋዳላይ ተስፋይ ታደሰ ሓበራዊ ፀንሒትና ገበርና ኢና ንርከብ ሞ ሚድያ ወይን ስድራ ክትኾኑ እናዓደምና ሕዚ እውን ሰብስክራይብ ላይክ ንሼርን ዘይገበርኩም ኣካላት ሚድያ ወይን ሰብስክራይብ ላይክ ንሼርን ክትገብሩ ንዕድም ኣለና ናብቲ ቀፃሊ ሕቶና ክንሰግር ኢና ሕዚ እውን ሓቢርኩምና ፅንሑ ፅቡቅ ናብቲ ካሊእ ሕቶና ክንሰግር ሞ ተጋዳላይ ተስፋይ ህዝቢ ትግራይ ዝተወዘፈ ቤት ምኽሩ ኣብ ዝመለሰሉ እዋን ኣመራርሓ ውድብ ስምረት እዚ ምላስ ቤት ምኽሪ ከም መበገሲ ኩናት ገይሮም እንትገልጽዎ ብተደጋጋሚ ንዕዘብ ኣለና ሞ ካብዚ ብተወሳኺ እውን ኣብ ዓፋር ዘለዉ ዕጡቃት
ምስ ውድብ ስምረትን ካልኦት ገለ ብሄራውያን ውድባትን ኮይኖም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኩናት ንምኽፋት ሓበራዊ ስልጠና እውን ምስ ናይ ብልጽግና ሰራዊት ይገብሩ ከም ዘለዉ ብዝተፈላለዩ መንገድታት እናተገለጸ ይርከብ እሞ እዚ ኩናት ምስ ብልጽግና ኮይኖም ዘጓሃሩ ዘለዉ ኢሉ እውን ድፊት ዝገብርሉ ዘለዉ ዕላማ እንታይ ምባል ይከኣል ይኸውን? ህዝቢ ትግራይ ንምንታይ መንግስቱ መለሰ ፖለቲካዊ ስልጣን ካብ ኤሊትን ካብዞም ውልቃውነት ዝስምዑ መራሕቲ ኢና ዝብሉ ከም ብልጽግና ብውቃብኦም ክሰርሑ ዝደልዩ ሰባት ዕድልሲ ኢሎም ኣብ ትግራይ ከዓ መንግስቲ ተተኸሊካ ኮሌክቲቭ ዲሲሽን እያ ሓቀ ዶ ካብኡ እታ ህዝቢ ትግራይ ዝሃቦም ክብሪ ንሓዋሩ ንምውዳእታን ፈሪሳ ንዞም ሰባት እዚኦም ሕዚ ህዝቢ ትግራይ እዚኣትዎም ክብሪ ይብሉ ብዛ ኩናት ኣቢልካ ትመፅእ ክብሪ የላን ድሓር ከዓ ህዝቢ ትግራይ ይፈልጥዎ እዮም ኣብኣ ዘለኽን ኩልኽን ንፋለጥ ኢና እዚ ሰራዊት እዚ ከመይ ገይሩ ሓዚሉ ከም ዘምፀክን ትፈልጣ ኢኻ ኩልኽን ዕላማ ዘለዎ ሰራዊት ትግራይ ስለ ትመርሕ ኢኻ ጅግና ዝተባሃልካ ትወዲኣ ከም ሰራዊት ትግራይ ዝበለ ዕላማ ዘለዎ ንህልሙ ዋጋ ዝኸፍል ጅግና ኣነ ሓቂ ይነግረካ ኣለኹ ኣብታ ናይ መጨረሻ ሁነታት ተስተወስዱ እታ ናይ ክፍለ ሰራዊት መራሒት ኣብ ዛላንበሳ ከባቢ ዛላንበሳ ሻዕብያ መፅኡ ነው ኣብኣ ዝተሰወት ብዚ 45 ነይራ ናይ ፀለምቲ ሽዑ ዝነበረ ኩነታት እዚ ሰራዊት እዚ ቁሩብ እናሃሎስ እሞ ብረት ድሓር ከኣስ ከምዚ ናይ ቅርሺ መእሰሪ ፕላስቲክ ንእካሕቀይ ተለጢጡስ ህዝቡ ዘድሕን በተኣምር ኣብ ዓለም ከምዚ ዓይነት ጅግና ሰራዊት የለን ነዚ ሰራዊት ስለ ዝሓስኻ እዩ ጀነራል ሁን ግዛዕ ሁን ጅግና ዝኾንካ ውላድ ህዝቢ ትግራይ ስለ ዝኾንካ እዩ ዕላማን መትከልን ህዝቢ ትግራይ ወኒንካ ስለ ዝነበርካ ኢኻ ጅግና ኮይንካ ካብ ትግራዋይነት ስነ ልቦና ዝወፃእካላ መዓልቲ ጅግንነትካ ይብቅዕ ናይቲ ጅግንነት ካባ በዓል ዋና ህዝቢ ትግራይ ደብሪኻዮ ከይድኻ እኒኻ በቃቸው እስኻ ተራ ሰብ ኢኻ ምዚ ጅግና ሰራዊትን መራሕቱን ማዕረግ ክትመፅእ ትኽእል ኣይትሕሰቦ ኣብዚ ጎይታ ገይርና ሒዝናካ ዝነበርና መትከልናን ዕናማናን ምሳኻ ስለ ዝነበረ እዩ ስለዚ ኣብዚ ዝነበረ ናይ ጅግንነት መንፈስ ክብርን ኣብኡ ክረኽቦ እየልካ ከይትሓስብ ነፀላ በቃ ነፀላ እኮ ኢኻ ትኾን ዕላምኦም ግን እዚ ህዝቢ እዚ ሉክ እዞም ኣብ ኣዲስ ኣበባ ዘለዉ ስምረት ዝበሃሉ ሓደ ገጽታ ናይ ብልጽግና እዩ ስምረት ማለት ብልጽግና እዩ በቃ ምንም እንትን ይብሉን ወለዶ ትግራይ ዝበሃሉ እኔ ዘስምና ብልጽግና ወለዶ ማለት እዩ እዚኦም ክልቲኦም ጎዲፈቸው ናይ ብልጽግና ሶ ኣብ ትግራይ ከምፅኡኻ ዝኽእሉ ለውጢ እቲ ብልጽግና እዩ ካሊእ ምንም ደሪቆም እዮም ሓሳብ ይብሎም ሓሳብ ዘለዎ እኮ ናብ ፀላኢ ይከድን ኮፍ ኢሉ ምሳኻ ይዛተ እዞም ሰባት እዚኦም ግን ንስልጣኖም ንከብዶም ንገንዘቦም ክብሉ መዓት ሚልዮናት ገንዘብ ያው ዝሕተቱ ሰባት እውን ስለ ዘለዎ ማለት እዩ ኣበይ ምፅኦሞ ኣበይ ረኺቦሞ እሱ ካሊእ ጉዳይ ስለ ዝኾነ ሶ ነዚኣ ከይሕተቱ ናብኣ ዝሃደሙ መእንተ ገንዘቦም ኢሎም ዝኸዱ ሰባት እሶም መእንተ ገንዘቦም ኢሎም ስለ ዝተሓሽከሩስ እታ ገንዘቦም ንኽረኽቡስ ህዝቢ ትግራይ መሰሉ ክገዝዎ ማለት እዩ ምስቲ ትማሊ በቀደማይ ነጊረካ 152,000 ኣዴታትና ብዘይ ምንም ሓጢኣተን ኣብ ግዝእን ስርዓት ሒዘን ኮፍ ኢለን እናሃለዋ መፂኦም ዘድፈረ መንግስቲ መቀሌን በሻሻ ኣርገናታል ትግራይስ ማእኸል ኢኮኖሚ ግዛዕ ክትኮን ይትቕድሕ ሕዚ ምስታ ዝዓበየላ መንደር እዮም ነፃፂርዋኮ ኣጥፍአኩም እየ ሕዚ እውን ገና ከጥፍአኩም እየ እኮ ይብለና ኣለሱ ትግራዋይ ኮይንካ ሕዚ እውን ክጠፍአሎም ምስ ዝብል ሰብ እንድሕር ትውግን ኣይትጠራጠር ድሌቶም እዚኣ እያ በቃ ህዝቢ ትግራይ መንግስቲ ክህልዎ ይብሉን ክብተነልዎ ንሕና ኢና ክንመርሖ ዝግባእ እንደገና ዝሓደረ
ቂመሙን ድሌት ስልጣኑን ምንም ቁም ነገር ይውሉም ሁሉም ሸዊት ቢተ ጀነራል ዘውዱ ማህበራዊ ጉዳይና ሀሎት መኪና ሙሉ ሕሩጭ ሸይጣ ናበይ ከም ዝሰደዱትን ይዛለው ነይሩ ኣብዚ ኮይና ህዝብና ጥመየ ሕሩጭ ትሸጥ ነይራ እዚኦም ንህዝቢ ትግራይ ሓራከው ዝወ ይኽእሉ ህዝቢ ትግራይ ሓራው እዚ በቃ ግደፉ ኣይትድኸሙ እርግፀኛ ኣብይ ግን ተስፋ ቆሪፅሎም እዩ ኣብ አዲስ አበባ አካባቢ ክርእዮም አይደለም ሕዝታ ይደልሉ ከይዱ ተኹናት መርሕዎ ይኽእሉ ኣብ መንጎ ተጋሩ ዝተልዓለ ኮይናት ይሉ ብቆቦ ክጅምር እቶም ዝሸፈቱ ሸፈቱ እዮም ኣነ እቶም ህፃውንቲ ቆልዑ ብጣዕሚ እዮም ዝሕዝኑኒ ካብ ልበይ ይነግረካ ኣለኹ ተኺኢሎም ንገዝኦም ተዝምለሱ እዩ ዝመርፅ ዝመክር ብቀዳማይ ኣብቲ ናይ ቆቦ ኩናት ኣትዮም ዝተማረኹውን እዩ ህይወቶም ዝሰኣንውን እዩ ብናይ ውልቀ ሰብ እሞም ብዞም ዝሕዝብለካ ዘለኹ ሰባት ድህረ ባይትኦም ብጣዕሚ ዝሕምም ማለት እዩ ነዞም ሰባት ውቃበ ክበሃል ሓደ ህፃን ትግራዋይ ሓደ መንእሰይ ትግራዋይ ህይወት ክስእን ኣለዎ እነ ትግራዋይቲ ኣቦ ትግራዋይ ህዝቢ ትግራይ ማ ታይ ከም ዝገበረ ኮትሩ ኢልኻ ታትገብር ኣለኻ ፍት በራስኻ ህዝቢ ትግራይ ተኮይኑ ክብርኻን ሞገስኻን ንህዝቢ ትግራይ ክብሪ ተሃሊካ ታይ ነይካው ኣታ መንእሰይ ንሳ ንማን ክትብል ትማላ አንጻር ብልጽግና ተቃሊስኻ ምእንተ ህዝብኻ ክትብል ሎሚ ምስ ብልጽግና ወይናስ ነቦኻን ነዴኻን ኣሕዋትኻን ትወግእ ኣሕዋትኻን ነዴኻን ነቦኻን ኩሎም ተጋሩ ታይ ይገብሩ ከም ዘለዋ ኣብ ዳሶም ትርኢ መልኻ እዛ ዳስ እያ ናትካ እቲ ዓይናትካ ሶዞም ህፃውንቲ እዚኦም በቃ ማለት ስምዒት ክኾን ይኽእል እዩ ተደፊኦም ክኾን ይኽእል እዩ ገንዘብ ክኾን ይኽእል እዩ ተስፋይ ታደሰ ገበን ኣብ ትግራይ ሰሪሐ ከይሕተት ግን ብህፃውንቲ ተጋሩ ህይወት ክቅልድ ግን የብለይን ዝኾነ መንእሰይ እውን ክፈቅደለይ የብሉ በአይውን ክታለል ይብሉ ስለዚህ አቱም ተታለልኩም አፍት በረኻ ዘለኹም ህይወትኩም ከጥፉእኩም በር እዞም ሰባት እዚኦም ንኣኹም ክንዲዚ ኣትኹን ፍቅሪ ይብሎም እሶም ኣብ ስካይላይት ሆቴል ኣብ ጽቡቕ ዓራት እዮም ዝድቅሱ ኣለዉ ኢን ሚሊየንስ ብስምኩም ይሽቅል ኣለዉ ኢን ሚሊየንስ ሰሪቆም ገዛ ይገዝኡ ኣለዉ እስኻ ኣብ በረኻ ኮይንኻ መከራኸ ትብል ኣለኻ እሞ ምንም ትርጉም ዘይብሉ ትሞትካውን ሞት ከልቢ ማለት እዩ ለባማት ተኮይንኩም ናብ ገዛኹም ተመለሱ ሶ ናፍታንትንኻ ክመፅእ ከለኹ ፐርፐዝሊ እዩ ዝግበር ዘሎ ኣሕሚማቶም ያዛና ሕዝቢ ውሳኔ በቃ ሓቂ ዘረባ ታና ህዝቢ ትግራይ መንግስቱ ክምልስ እዩ ዝብል ኤክስፔክቴሽን ኣይነበሮም እዚኣ ትወዲኣ ማለት ምንም መንገድ የብሎም እንደ ሕዚ ህዝቢ ትግራይ ርዮም ያ በቃ ተወዲኣኩ ህዝቢ ትግራይ በዓል ኮይ መንግስት መልሱለ ኢሉ ናይ ታደሰ ወረደ ናይ ምምሕዳር ሰራሕተኛታት እኮ ናይቲ ምምሕዳር ክልል ትግራይ ሰራሕተኛታት ኣግዚያዊ ምምሕዳር የድልየና ኢሎም ክወሲኖም እዮም በቃ ተወዲኣ ስለዚ እዞም ሰባት እዚኦም ብታደሰ ወረደ ቢሎም ኣትዮም ክንባላዕ ዝነበሮም ድሌትን ባህግን እዚ ወረጃ ዝኾነ ህዝቢ እዞም ወረጃ ዝኾኑ መራሕቲ ሰራዊት ትግራይ ምሁር ትግራይ ኮታስ ኩሉ ኣዴታት ትግራይ ኩሉና ማለት እዩ መራሕቲ ፖለቲካ ውሕልል ብዝኾነ መንገዲ ተዓቢልና እዩ ድሓር እታ ግዜ እውን ስማርት እታ ተወሰነት እውን ወርቂ ንመን ዕቢድዎ ንፀላእቲ ህዝቢ ትግራይ ልክዕ ስለ ዝኾነ እዮም ጻር ኣብይ ካልኦም ክልማን መይልኽን እሱ ዝኣትውሉ መንገዲ ከም ዘየለ ይፈልጥ እዩ ኣብ ዝሓለፈ ሃፍታም ወያሉ ዘቃልዑ ዝነበረ ሰነድ ተሰሚዕኻዮ ብስምረት ኣቢልና ብተናኡ ዘለዋ ፓርቲታት ኣቢልና ትግራይ ንሕምሰሉ ዕድል ክንፍትን ኢና ታደሰ ወረዳ ክቀንዑ ኢሎም ሓሲቦም ነይሮም እዮም ኣይቀንዑቶን ሕዚ ተሓሳብ ኣይትሰርሐን ምስ ብልጽግና ኮይኖም ናይ ብልጽግና ሚሊተሪ ተኸዲኖም ስምረት እናደፍአ
ናው ኺናት ከኣቱ የምንሸዋሸውለው ሕዚ ኣብ መንጎ ተጋሩ ኺናት ክኽፈት ይተደልዩ ከምዚ ዓይነት ዕብዳን ማለት እዩ ተራእዩ ተሰሚዑ ይፈልጥን ድሓር ሰብ እዚ ክጅምር ይደልሎ እንኬዝ ተቐንዒዎ ከኣቱ ማለት እዩ ተረዲኸኒ ክልተና ንጅምር ሞ እንድሕ ተቐንዒዎ ከኣቱ እዩ ተዘይቐንዒዎ ኣብ መንጎኦም ዝተገበረ ኺናት ይከል ሶ መዓት ነገር ኣፍሲሱስ ገንዘብ ኣፍሲሱስ ምንም ለውጥ ከምፅሉ ስለ ዘይከኣሉ ሕዚ ካብ ኣዲስ ኣበባ ኪዱ ናብቲ ግንባር ከይድኩም ትመርሕዎ ኺናት መርሕዎ ንዒቑዎም ማለት እዩ ኩሉ ግዜ ይዕውድዎ መጨረሻ ዘይ እንደው ዘደይ እቲ ነገርዎ ብሙሉ ኣባይታ የለን ሕዚ ሰብ ኣይሰልችዎ ይኒ ችዱ ኢልዎም ካሊእ መማረፂ ኸ ይብሉን ፎቶ ወፀልአ ብልጽግና ምስ መንግስቲ ትግራይ ኮፍ ኢሉ ይዘራረብ ትወድያ ካሊእ ዕድል ይብሉን ኦቨር እታ መፍትሒት ኮፍ ኢልካ ምዝረራብ እያ ናብ ኺናት ምእታው ድሌት ናይ ብልጽግና እዩ ናትና ኣይኮነን ተኣትዩ ግን ናብ ባዕሉ እያ ትኾን ስለዚ እዚ ሕዚ ስምረት እየ ግዛዕ ዝብለው ሲሉ ሙዳኻት ምንም ትርጉም ዘይብሎ ማለት እዩ ብገበን ዝሕተቱ ኣነ ካብ ልበይ ንግርካ ኣለኹ ህፃውንቲ ቆልዑ በረኻ ውፅኦም ብትናቶም ስኻር መስዋዕቲ ክኸፍሉ ገይሮም ይሕተቱላ ነዚኣ ኣብ ትግራይ እንታይ ዘይገበርዎ ነገር እኒአ እዚ ገበን እዚ ክሕተቱ ምዃኖም ስለ ዝፈልጡ ዝሓትት መንግስቲ ከይህልወና እዚ ንህዝቢ ትግራይ ዘለዎም ንዕቐት እዩ ዘርኢ ንህዝቢ ትግራይ ዘለዎም ክብሪ ኣይኮነን ዘርኢ ኣብ ብልጽግና መንደር ኮይንካስ ብዛዕባ ህዝቢ ትግራይ ተወግእ ክንዲ እዚኣ ትኾን ንህዝቢ ትግራይ ፍቕሪ የብሎም ግዛዕ የብሎም ሶ ከምታ ዝበልካያ ድሌቶም እሱ እዩ ድሌት ኮይኑ ክተርፍ ዝኽእል እምበር በተኣምር ዘምፅዎ ነገር የለን ኔቨር ህዝቢ ትግራይ ሰሚሩ ሕዚ ጽቡቕ ከምቲ ዝፍለጥ ህዝቢ ትግራይ ንግዜያዊ ምሕዳር ብዕሊ ነፂጉ ብ2.8 ሚልዮን ህዝቢ ትግራይ ዝመረፆ ሕጋዊ ዝኾነ መንግስተይ ናብ ንቡር ይመለስ ኢሉ ንቡር ቤት ምክሪ መንግስቱን መሊሱሎ እሞ ኢሉ እውን ፍረራሕ ስርዓት ብልጽግና ሸለል ኢሉ ሕገ መንግስታዊ መሰሎ ምኽባሩ እንታይ የመላኽት ልብል ከም መገሲ ክንገብር እሞ ምስ ተኣሳሲሩ ፖለቲካውን ወታደራውን ዓቕሚ ብልጽግና ከመይ ትገልጾ መቸም እዚ ህዝቢ ታሪከኛ ልኹን ብዛዕባ ህዝቢ ትግራይ እኮ ውጊዕኻ እኮ ኣይዶን ማለት ብምንታይ ኢኻ ትገልጾ ኤኒዌይ ነዚ ህዝቢ ክብሪ እኒአ ነዚ ሰራዊት እዚ እዞም መራሕቲ እዚኦም ዋላ ድላይ ብፀገም ይሃሉ ንህዝቢ ከምዚ ኢልካ ቀጢልካ ምኻድ ግን ዓብዪ ነገር እዩ እዚ ትርጉሙ እንታይ ማለት መሲልካ ህዝቢ ትግራይ ናብ ንቡር ይምለስ ኣለዎ እዩ እቲ ምልክት እቲ ናይ ብልጽግና ኢድ ኣትይዎ ዝነበረ መረበትና ምምሕዳርና ሓድነትና ከመይ ዝበተነና ሪኻ ኢኻ ሓቂ ዶ ኢዱ ምስ ኣተወስ ሰነ 21 ክንኣቲ ከለና ዝነበረ ናይ ሓድነት ድባብ ናይቲ ዲያስፖራ ስምዒት ናትናስ ተጋሩ ከም ሓደ ኣብ ሓደ ላይን እዚ ሓድነትና ኣነ እንደ ኣብ ፌስቡክ መንደር ኣብቲ ናይ ፌስቡክ ፕላትፎርም ከም ትግራይ ባንዲራ ኣብ ዓለም ዝተፋለጠን ኢለ ይሓስብ ሓደ ግዜ ተሰውስተ ኮይና ኩሉና ተጋሩ ፕሮፋይልና ባንዲራ ገይርና ኣለና ብኡ ልክዕ ዝተፋለጠ ባንዲራ ዘሎ ይመስለኒ ናይ ሃገር ባንዲራ ድሓር እቲ ዘልኩካ መቐለ ክንኣቲ ከለና ዝነበረና ድባብ ሓድነትና ፍቕርና ኣዴታትስ መስዋዕትና ይደቅና ሰምዓ ስም ደቅና ጀጋኑ እኮ እዮም ብጀግንነት ደቀን ታይሙ ክለካ መቐለ እኮ ዓብዳ እያ ነይራ በቃ ኣነ ኣጋጣሚ ይነበርኩም ብደንጎላት ገይርና ዓዲ ጉዶም ንጨርጨር ኺዱ ተባሂልና ናትና ሓዱ ናውኢና ኸይድና ግን እቲ ብቴሌቪዥን ክሪኦ ከለኹ እቲ ድባብ ዝኾነ ነገር ይስምዐካ እቲ ሓድነትካ ማለት እዩ ናብኡ ኢና ሓዚ ንምለስ ኣለና ተረዲ እሱ እቲ መድሓኒትና እቲ ዝብለካ ዘለኹ ሓይሊ እቲ ግዜያዊ ምሕዳር ግን እንታይ ገይርና ብትንትን ምግዳልካ ክትጣዓስ እኮ እዮም ገይረዋ ጆኖሳይደር ኢና እኮ እዮም ኢሎም ናባዕል
أتام حفركو إذا خمسين مزبلة نورام سبكو يلين تقادل تبكرانج ناخدوه كتما ما أخذ نجد على كتما راس إذا موسى عم تزينوس تايسم مسكيز سويل خالو على خامو تمال إجرك عصوت صوزن ورا خالت إجرزن ورا كولا حكت أمن هلون هذا خاكتين خالت إجر خاتسين خامو دول شرنا خالخس إزيك تسمع خالها تبتري يسمع كالور بتعمي زحمنكم تجري كم زيت تسيم كقول وحسيبهم نيرم أنا حقي لك الله بتعمل ورامات شكاناتي زيز بزحزي من قستو مملاسو زريكا هذا قبل إثيوبيا بوليتيكا والإعلانات قبل تامزين حزب تجري نمنتاي تلكاني بوسان حزب تجري مبزحاتيونا إثيوبيا حزب يتحوس مبزحاتيو يبلك الله سو بوليتيكا ويصيرلتن أمزين حزب زي سالات عقستون جيجننتو مالتي دحر حسبوا منقستها كتمصخلها سراويتها زتقبلوا حزبها زتقبلوا ناب حدا مرجع زمصا خلو ناب حدا مرجع مسفل عليها ممصا تمجمدا زنورت زخلو سيطان بيننا قطيمنا اغزير تحويسو زشنفنا لا إتي عالم بأنا زقناتلو دباب يكملس إذا دباب زخا عالم جني وكوي تستوسن عالم عين عميتا إذنا تطغيرا موت مكران حزب تجري رئي مسولد دياسبورا تجري أو إذنا زلو تطنقيلو عينا مدعنت غيرو أوريو حزب يموتلو يلو 13 غزيو أو عالم تغيرو زي فلت أبسط بيت مخن مالتي بزعوا تجري كزت تغيرو إذا تامسي أوتيل خاني تحدنتنا بوليتيكاويتي ناي دبلوماسي صبللتانا مالتي حزبنا أو كملس ولا تسفاز قبلنا سلازي حدزي نمنتاي مسئنا نينا بوليتيكاوي صبللتا مسئنا نينا نمنتاي اتناتنا وساني أب إثيوبيا مولو إيو تحواس فتيرو انكوع منقستهم ملسو إنا تبايلنا هو حتى يتبهال نيرا قدمي شحلتشن 10 سنة تستوسي حزتا يبهالو انكوع منقستهم ملسو شو عزنا برا جيجات تحساسبها حزي إرملو مالتي حزب تجري زوجسنو ساني أب إثيوبيا ملو يتقبلنا ترخيو نزي زقاوم من كون كم زخيل تردو يا أبناء بلصقنا بيت منقستو شي فرفار زبل تزي كوينو كل يتحقسو تسفى نا إثيوبيا تنساي بتجري جميل نو يميلو ناي تجري حمام خا نمودع تجزي كفتح ينا وسانو وسينا حزب تجري وسانو وسينو سلازي زي بقى أب مندر بلصقناس دنقاص أنا فرحني يسديدو إذا حزب زي بقاقيلو كريستوس قتلنا يوينو أما قابر أتيوم بعوي إمني أسيمو حاجة نزخلو فنصحيته العيل حزب تجري زسيم مسوء حق سلازلا حق سلازلا سلازل تنسائي ناي تجري إذا ناي تنسائي ناي تجري نتوم خالوت تنسائي يريون له بقى كم تجرينا وعارفوا منقست زي تملسوا يمزلوا سلازل حذا أبنتاو يخوينو قدام جن كم حما أنا أتانا خلتشين 10 سنة حساب مرز أمس كاينا تاي توايلو بقى سمين إذن عبدا تعدي حزي تشعوز تمارز منقستنا وكينا مليسنا زري زنات نجنيو حدش نقر يلا نحكي له حزي جن تقبلهم ونمت يتحق ترديهم شو حزب تجري نحزب إثيوبيا حق رديو حق شيتو حزبك أقولك سلف غيره خمس عينات مرير وسانه ومسانه دحرخا إذا سناتنا سراويت ببزح من قدو أفتي 10 سنة زنبرة سراويتن تنحزن أي رغون بلسقنا أنها تفوقيلو تحضر السوء لنا إثيوبيا حزي كل يسألي وندوم تجمعك نبركا كل حزب إثيوبيا يسألي إنا إزبل
እቶም ንብለካ ኣለኹ ኩማ ኣባዱላ 6-7 ዝኾኑ እዩ ብድሕሪት ኣብይ ዘማኽርዎ ዋላ ደቡብ ዋላ ኦሮሚያ ዋላ ኩሎም ከምቶም ዝተዓጠቁ ይተዓጠቁ እምበር ናይ ምዕጣቕ ዕድል ተረኺቦም ከጥፍኡና እዮም ኢሎም በቃ በቲ ናትኻ ዘይልክዕ ዝኾነ ጌጋ እዮም ኢሎም ሶ ፖለቲካ ብልጽግና ሓመድ ፍንጩ ወፂኡ እዩ ንዚ ዝድግፍ ተሃልዩ እግዚአብሔር ምሕረት ይውርደሉ ንዚ ዝድግፍ ንዚ ግዜ እዚ ሕሰቡ ኢኽኽ ዝተባሃለ ስርዓት መንግስት ከፍርሱለ እዮም እናበለ ዝዝምር ተሃልዩ እዚ እንግዲህ ስታይ ለስም ከም ዝዎ ይፈልጥ እንዝርና ተዘይኮይኑ ህዝቢ ኢትዮጵያ ጸልይዎ ዝሆል ካብ ጫፍ እስከ ጫፍ ኸድ ጽቡቕ ናብቲ ናይ መወዳእታ ሕቶና ክንሰግር ሞ ተገዳላይ ተስፋይ ከምቲ ዝፍለጥ ኣሜሪካ ንእገዳ ኤርትራ ከተልዕሎ ምዃና ሮይተርስ ኣብ ዝቐረበ እዋን ካብ ውሽጢ ሰነድ መንግስቲ ኣሜሪካ ረኺበዮ ዝበሎ ምጸብጸበ ሪኢና ኣለና እሞ ገለ ተንተንቲ እንታይ ይብሉ እዮም ብዛዕባ እዚ ጉዳይ ዘልዒሎም ሓደ ኣሜሪካ ነዚ ጉዳይ እዚ ደልያቶ ዘላ ኤርትራ ዘለዋ ርክብ ንምጥንኻር ተሓስብ እያ ዝብል ከም መካትዕ ይልዕሉ እዮም ብኻሊእ ወገን ድማ ኣብ ኢትዮጵያን ኤርትራን ዘሎ ናይ ኩናት ውጥጥ ንኽተርፍ እዚ ከም መደራደሪ ወይ ከም መዛተይ ገይሮም ዘልዕልዎ ሓሳብ እዩ ተባሂሉ ይግለጽ እሞ ኣብዚ ጉዳይ እዚ ሓድሽ ምዕራፍ ጂኦፖለቲካዊ ኣሰላልፋ ቀርኒ ኣፍሪካ ከመይ ትገልጾ ትኸውን ዝብል ናይ መወዳእታ ሕቶ ወይ ሚድያ ክኸውን መንግስቲ ኤርትራ ይሁን ህዝቢ ኤርትራ እቲ ናይ ኣሰብ ኩናት ንከይለዓል ሞ ድሓር ብእንካን ሃባን ዝመስል ክረግብ ዝፈቅድ ኣይመስለንን ስዊድን እቲ ናይ ባዕዳ ይረድእት ኣሜሪካ ግን ኣብቲ ቀይሕ ባሕሪ ከባቢ ዘለዋ ቅቡልነት ድሓር ኣብቲ ቀጠና ተፈጢሩ ዘሎ ሓድሽ ኣሰላልፋ ዘሰላልፋ ሲ ተስፋ ዘለዎ ኣሰላልፋ መሲሉ ተሰሚዕዋ ክኾን ይኽእል እየ ዝሓስባን እታ ኣብቲ ቀጠና ምስ ሱዳን እዩ ምስ ግብፂ ምስ ሱዳን ዘለዋ ንፈልጥ ኢና ምስ ኤርትራ ዘለዋ ንፈልጥ ኢና ምሳና እውን ዘሎ ጽምዶ ምስ ኣምሓራ ዘሎ ጽምዶ ምስ ዓፋር ዘሎ እዚ ሱ ኢልካ ወሰዶ ኣብቲ ቀጠና ኣብቲ ሰሜንስ ዓፋር ሒዝኻ ኣምሓራ ሒዝኻ ትግራይ ሒዝኻ ሱዳን ሒዝኻ ኤርትራ ሒዝኻ እዚ ነቲ ቀይሕ ባሕሪ ድሓርኻ ዝኾነ ሓይሊ እኒአ ብዚ ማእኸል እዚ ሓይሊ እዚ ብወታደራዊ ዲስፕሊኑ ዝፍለጥ ብፖለቲካዊ ዲስፕሊኑ ዝፍለጥ ህዝቢ እኒአ ኣነ ጉራ ከይመስልካ መዓት ፀገም ከልውና ይኽእል ብወታደራዊ ዲስፕሊን ብፖለቲካዊ ዲስፕሊና ካባና ዝሓሸ ማንም የለን ካብዚ ንላዕሊ ክንሰርሕ ካብዚ ንላዕሊ ክንመሓየሽ ክንጉብዝ ክንስልጥን ይግባእ እዩ ሓቂ ኣብዛ ሓዝ ዘለና እያ ኣብዛ ሕማቕ መጨናነቕ ኩነታት ኮይና ግን እቲ ወታደራዊ ዲስፕሊንና እውን ባዕሉ ቼን ኦፍ ኮማንዱ ካብ ላዕሊ እስካብ ታሕቲ ዝኸነ ናይ ሓደ ዓዲ መከላኸላዊ ሰራዊት እዩ ኣወቃቅሩ ባዕሉ ብፖለቲካ እውን ተመፂኻ እዚ ዓዲ ትሕመሰላ ሓቂ ኣብዚ ዓዲ እዚኣ ተራእዩ ዘይፈልጥ ኣብዚ 10 ዓመት ዘይተገበረ ህዝቢ ትግራይ ተኣኪቡ መንግስቲ ይመልሱለ ኢሉ ኣፍቲ ኣይትግበርን እዚኣ እዚ ናትካ ፖለቲካዊ ባህሊ እዩ ዘርኢ ፖለቲካዊ ልዕልናኻ እዩ ዘርኢ ብስለትካ እዩ ዘርኢ ሶስኻ ትድለ ኢኻ 2013 ሞይትኻ ዝተባሃልካ ዓለም ብዘስደምመን መንገዲ ካብ መቃብር ፈንቂልካ ኢኻ ወፂኻ ምሳኻ ሓቂ ስለ ዘሎ ሓቂ ስለ ዘይቅበር ህዝቢ ትግራይ ማለት ሓቂ እዩ ሕዚ ዓቕምኻ እውን ይረአዩ ኣብቲ ቀጠና ዝኾነ ነገር ተተላዒሉ ከረጋግዕ ዝኽእል መን እዩ ሕዚ ሚሊተሪኻ ጥራሕ ከይኮነ ፖለቲካዊ ብስለትካ ናይ ምድርዳር ዓቕምኻ ዲፕሎማቲክ ኤክስፒሪየንስኻ ብምሉእ ይረአዩ ኢለ ይሓስብ ሶ ኣብቲ ከባቢ ዘለዎ ሕዚ ምስ ኤርትራ ትገብሮ ዘላ ምርድዳእ ሓደ እቲ ቀይሕ ባሕሪ ግዛዕ እናበለ ዝፍክር ዘሎ ኣብይ ኣፉ ክሕዝ ዝገብር ይመስለኒ ሕዚ ካብ ምስ እስራኤል ግዛዕ ምዛዕ ክገጣጠም ፈቲኑ ሓቂ ድሓር ካብኡ ከም እስራኤል ማለት ኣሜሪካ እያ ብዝብል ሒሳብ እዩ ኣሜሪካውያን እንደገና ዓና ዝረ ይኾኑ ከምኡ በቃ ሎሞ ዓንቲ ጥቕሞም ተኮይንካ ምሳኻ ክኾኑ እዩ ጥቕሚ ሎሞ ዓንቲ ተወዲኦም ፅባሕ ካሊእ ሰባት ክኾኑ ይኽእሉ እዮም ምክንያቱም ኣብዛ ከምዚ ዓይነት ዓለም
قوام سأله قوام الفتوى سبار سلزيل سلزي أفتق أي بحر كباب زلو إذا تاونت أو كباب زلو diplomatic approach أو زلو presence أو زلو هلونا مالتي كتعبي دحر أوقات أنا زفتر زلو حدش صندو نتكت أنا سلام المدوار عم مفتار عم مرزدا بيتك أمي يلاموت upper hand كتوسد مالتي يمثلنا أنا اليوم بس تقصي لهم أفتكبابي سعنتو فترة تسوي من كونو سلو نزيهم قديمة identify غير مسؤوم تحبابيره صباح نجهو أفتي زجبر من كسقاس ساون تايك هلونا كهلوا مالتي كمو يمثلن نمبر هذا أب إثيو إيرتران خينات كيل على أمريكا جاني هو أي مثلن تجاني لنا وعلى الرواحي إلى ذحس أمريكا وين هو الجزيل لنا وعلم رواحيهم بسلفوا إلى ذحس بعد نروحهم ترأس لزحسوا يكو عدي حاجة مرو بريخايتو هنكا ما أخلي مبرق ندري أو كلن عرب هاجرات ميليتري بيز غير حاجة إيران كانوا إلى هذا عد عارفات قمت عد تدخل زغلوا حول مثل علنكم جن أبزي كلن عربات غير أنا من كنت قصة صار هذا لأن إيران خازي تردي ومني قدم عشرين شمونتن عمت جميلهم تدالهم اليوم شوفوا إذا أنت عدس بيزيكالي بتاريخ يو فارس همو يوم حيالات يوم لك كم تقرواي بمننتهم بإمنتهم تمسي خلوا بتأمر زخف الواقع مخافلو أمريكا ما عندهم سبنا يقولوا من بسن البنا يقول لك الله بسبنا يقول لك كم تقراي تبتخ ما عندهم بهلونه مسمان ما يدرادون هزتي فيلي زبلو مسون كوانا أوكي كم زي عينت حرقاك مسي خليو قدم 20 شمونتن عملت يقول له نزيت داليومس كله نجر غيره ده كتب بلاتهم شو أو كله بريزنس ناجبر كان نتخيل كتقوس أصلا من فتان نا أمريكا نوكينج كويم لمون ترامب بقى كده وكينات ندلن زور بدلنا كويم لمون شو أمريكا أنا بخاك تمسخلا بإنترست تاعت مسكها بقى لك نقدسنا نصدق إلى تمسكان شو أبز كبابي أو أي حرز اللي بريزنس تايك مسر اللي زبلي لا نيرتلاز كله عمت ساعات لا ما أقل حزت العلو زلا ده حرت زبل كذا أو كتأنو زفت أرزلو حدش حيلي حدش صمدو ده حر مستناتنا مستقرأي ممكن تتحزو خلقها حدك زي حدا ميليتري أناليست كزار بسمعه خلتشين 10 سنين خوينات كجمر هلو يبل أفتنا يونايتد نيشن بيس كيبينج سلن فالات يزبل تسوي نا أمريكاوي أتاشيو تعم زفلت يو نا تأيلو توم تجارو جنرالات أفتنا عالم سلام مخبار بدن بلان فولت أمريكا دحرنا أمريكاوي أنقلنا يوم هنا مالت زي خوينات زي أبي توبيا زفتر زلو خوينات ناب تجارو زنس أسألن تخوينو تعدت فرسيا مكلاكيا كقحميو سلازي نتهم تجارو أي تتنكفوهم زي أر ميليتانتس يلو نهاية عد جنرالات نهاية عد سراويت ليك أنسوميهم أبكرنا أفريقيا زغلو سلام تري وزلهم أفتنا عالم لا سلام مخبار تقول بس أوقات صوتوا سم دون تك زمينا إلا يومك أيسمعنا نيلو نتجارو تنكفوهم إذا كل مكراجن وديهم ستات لهم سوسو أمريكا وين نزقت أنا مدحني تزيز مخان حزب وديهم يري تداري نحن قل قدمنا نقلنا يوم هذا إنترستهم خالي إسلازنا ورا بأنصار إنترستهم غيره ما فكفرسنا فتيلو هذا جن نحن حسبه زخفلنا خفينا مسوسانا تعانتو زورو كم سيرت لازلا متأثر هذا تجارو تدليت يا فتبقى ما نم همانا زدل سري فتح بر تردي يعني نحن فتح كنا رجاجز نخدم بر حنا كنفد نخد سبات كم زي كنا يفرطين سو زسن البونا خازي بزكت أنا زمسونا يبعلوش أنطونيو ده أمريكا ون أتساوس اللي همامات زمن يزبها لمس اللي تبورناج
ብዛዕባ ትግራይ ዘይጽሕፎ ጽሑፍ የለም ኣብቲ ኩናት ግዜ ቀንዲ ደጋፍና ብልጽግና እዩ በቀደማይ ወፂኡ ክዛረብ ከሎ ሰምዒኻ ይተኾንካ ግን ታይሉ ንሕወሓት ምስራዝዝ ጌጋ እዩ it's something new how ክርብት እኮ እዩ ማለት ኣብዚ ነይሩስ ጸሊም ነይሩስ ጻዕዳ ይኹን ንሕወሓት ምስራዝ ጌጋ እዩ ኢልካ ህዝቢ ትግራይ ዝተሳተፈሉ ናይ ኢትዮጵያ ምርጫ ተቐባልነት ይብሉን what happened እንታይ ተፈጢሩ ሰው ዲፕሎማሲ ሰሪሕና ነና ማለት ዲ ተደላይ ሆንካ ሓይል ምሰለካ በሳል ምስኮንካ ዘይትቆርጠም ምዃንካ ምስ ረአዩ ብዛዕባኻ ይዝምሩ ክሞት ኢሎም ኣብ ዝሓሰብሉኻ ይደፍኡኻ ስለዚ ከይደፍኡኻ ክትደክም ይብልካ ዘይምድካምኻ ከዓ ታሒዙ ከም ዝመጽእ ትሪኡ ኣለኻ ድሓር ፍሌክስብል ምዃንካ ሕነ ክፈዲ ከሆነ ፍትሕ እየ ዝደልየኻ ምስ ኤርትራውያን ኣሕዋትካ ጽምዶ ምፍጣርካ ምስ ዘምሓራ ፍትሕ እየ ከምጽእ እቶም ዝበደሉ እምበር ምስ ህዝበይ ይጻልኣን ኢልካ ናይ ሰላም ሰብ ምዃንካ ምስ ዓፋር ምስ ሱዳን እዙይ ብምበዓሉ ዓብዪ ቫል ሶታ ብኤርትራ ትመጽእ ዘላ ኣሜሪካ ኣነ ዝመስለኒ ኣብቲ ቀጠና ዝተፈጠረ ጽምዶ ፕላስ እሶም ኣብ ኣከባቢ ጽባሕ ንግሆ ዝሓይል እዚ ብዝልክዕ ተኸይዱ ኣብቲ ቀጠና ሰላም ንምምጻእ ይሕግዝ እዩ ትጉሎት ኣብዚ ከባቢ እዩ ዘሎ ሓድሽ ሰላም ተፈጢሩ እኒኦ እንኬዝ እዚ ቶሎ ኢሉ ተወፂኡስ ኣብቲ ኣብ ጎኖም ስኒእኹ ቀደም ገና ክታሕትና ኣለኹም የምሳኹም ነይረ ክሬዲት ንምውሳድ እዩ ድሓር ኣብታ ቀይሕ ባሕሪ ዘላ እውን ፕሬዘንስ ምንት ክህልዎ ይመስለን እምበር ኢትዮጵያን ኤርትራን ከይጓነፃ ግዛዕ ኣነ ይመስለኒ ህንዱ ትጭነቕ ይመስለኒ ኢለ ከም ዓዲ ይብለካ ኣለኹ ዝኾነ ናሽናል ኢንተረስት ተዝሃልይዋ እናተዋዳእኻ ውዒልካ ተሓደርካ ተንታን ፖለቲካ ተገዳላይ ተስፋይ ታደሰ ኣብዚ ኣብ ስቱድዮና ተረኺብካ ኣብ እዋናዊ ፖለቲካዊ ኩነታት ትግራይ ስፍሕ ዝበለ መብራህርሂ ስለዛብኻና ብሽም ተኸታተልትና ካብ ልቢ ነመስግን ይቐኒየላ ታንኪዩ ይቐኒየለይ ዝሓወዮ ማለት ትሕዝቶታት ሚድያዊይን ስለትከታተሉ ነመስግን በብእዋኑ ዝፍነው መደባት ወይን ምክትታል ሳብስክራይብ ላይክ ሼር በመግባር ቤተሰብ ሁኑም ኩሉ ሃናጺት ትብልዎ ርእይቶኹም ክንቕበል ኢና ሚድያ ወይን